Ez kê bibiye çi wextê mezin bû? Doktor. Doktor? Yê çi? Ama çi tiştî? Yê am. Ca min hez kir bizanim ku deng dirazî ne, dirazî nîne. Belkî gerekê lê dirazî ne, hez ken ya berdewam bî. Xwedêya baş e elhemdulillah. Baştir e li berî. Xwedêya baş e ama gelek. Selam aleyküm. Selam ser. Çağla. Selam ser. Çağla. İcaze. Selam aleyküm. Çağla. Selam. Tu باشی؟ چه؟ کرا کمی گوش ندارم. زینوار. Böyle bir var. Böyle bu böyle. Selam. Kolker یابینی. سلام. چه رابطه چیه؟ Sidra. دینوار. دینوار و شین. بله. شین. بله. من دریج می‌کنم. هم گو چه حالت ممنون خودش رو راضی بی. ما زحمت بون گو چه که سوری عفو کرد. ما فهم قلب والا غم این اساس. گلک ممنون آبادان بید انشاءالله. ولی از برینو کشیات یه گرک هم گو. بیجاری از بخاطر کهره بیاتم. وی گرکی کهره با 24 کاژمیری دست بگیری. حالا از بین دو هیبک رنگ تهوی. جا من حس که بزانم که دنگ ترازی نه ترازی نینه. بلکه گرکی لی ترازی نه حس کن یا بردوام بی. Xwedêya baş e elhemdulillah. باشتر البری. Xwedêya baş e ama gelek baş e ne biçim. باشتر جا ایشالله اگه یا بردوام بیتن هنگ میگو پی خوش هم باجرش ولی بیتن انشالله. نبی هیوی باشه ما هفته هفت رو کنیم بعد گرم باشه بعد بو 45 روز. بله بله. بس اگه گبرینو که زیده تره کمتره باشترش بود. باشتره. یعنی هیوی بو چهار برم 8000. ماشاءالله بله. نه وش بلی آمش. باز میگم به باشترم. چون اگه پیچکش خوله رو بینم ان شاء الله. حاول بکن اسرافی نکن زور صرف نکن ده اکی کمتری شیطان. نگیشت راضی نه؟ نه کیف کنه تلویزیونی؟ خوش روانیه که عرب نه چی تا برگام بیانی؟ این چه نه او کتابخانش؟ تو پلو چندی؟ پنجه. پنجه؟ بیزی خیش؟ بله. بناجح بی اف سالانش تو مایم. الحمد لله زیرک. زیرک؟ بله هر پیش. دریجی مثلا. تو شما؟ Gelek. دل هفته یعنی دریج انشالله دیت سر کرد. زیرک. از کی به بیاد چه وقت مازن بی؟ دکتر. دکتر؟ یه چه؟ Ama çi tiştî؟ یه عام. با تو؟ Endozyor. اندازه دی ماشاءالله. انشالله دی توش بیا دکتر توش بیا اندازه. هنگ چه دی حسکم گونگو بیتا کرنی؟ الحمد لله باشه. بگی چه؟ از نزانم یعنی که پنگو ور بیتن بو خالکی دو که که نه نه بس که عربی هر تشتی دی بیتن که خدمات دیت لازم بوم بوم چه پی لازم آوا آوا ایرا باشه آوا باشه هر دوم جای روزه که دیگر روزه که نیست. بس چه آریش کنی نه یعنی دو ساعت و نیم تا تنستان که تمیار فور کنم. بله یعنی چه کشه نینه نه با آب چه کشه. اما ما لازم هم چه دی وقت اینگو نگوی نگه چه دی اجازه وقت باشه. خود من دیره شو Ya ina deyni. Böyle? Ya tekil deyni. چای که وقت باشه. یا از ما کم به من گونه نم اولین بوده باش بی انداز یاری چه؟ چه؟ بامیان غیبا بامیان؟ تا خانم بکری هم Ama yani bir nefer ayım yedi. یا دیران یا نیدی نگاه پارک نیدی تا بینو کدی چکه؟ ویجد خوش بیدن یا؟ خریده کجا نبودی؟ بله؟ خریده کجا نبودی؟ نری والله کلیری از بینی شد راید ریدی از پارک که چکه بس از تنی بخون اما Ama meyve ben Ama bak. gitmem her وی پانگو ده بینم تو وقت her bak. از بخاطر آنگو ده عافیت. Gelekî icazet bidin me. Hesî Gelek memnun Xwedê şem razî bîtin. Belê dava şikra kirin jê. Gul ser çav kerem. Baba küçük evlat değil mi hoş yani? Bin var. Her dest xalik. Amir dirêj bin inşallah. Yani. Patron. Gelek.